ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار ۋە بۇ پائالىيىتىمىزگە قاتناشقان بارلىق ئەزىز مېھمانلار. مېنىڭ پۈتۈن ساۋاقداشلىرىم نامىدىن ئازراق يۈرەك سۆزۈم بار، شۇنى قىلالاي. سۆزۈمنى باشلاشتىن ئىلگىرى، بىزنى يوقلۇقتىن بار قىلغان، ھەق يولغا ھىدايەت قىلغان، ئىلىم ئېلىشقا مۇيەسسەر قىلغان، 99 ئۇلۇغ سۈپەتنىڭ ئىگىسى بولغان ئۇلۇغ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدە ئېيتىمەن. شۇنداقلا پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئۇنىڭ ئەسھابلىرىغا، ئائىلە ساھاباتلىرىغا ۋە قىيامەتكىچە رەسۇلۇللاھقا ئەگەشكەن بارلىق مۆمىنلەرگە دۇرۇت ۋە سالام يوللايمەن. بىز بۈگۈن 5 يىللىق ئوقۇشىمىزنى تاماملىغانلىق مۇناسىۋىتى بىلەن شاھادەت ئېلىش مۇراسىمىنى قىلىۋاتىمىز. مەن ئاۋۋال بىزنىڭ دىنىي بىلىملەرنى ئۆگىنىشىمىز ئۈچۈن شەرت-شارائىت ھازىرلاپ بەرگەن ئۇستازىمىز مەھمۇد داموللامغا ۋە بىز ئۈچۈن پۈتۈن قان تەرىنى تۆككەن بارلىق ئۇستازلىرىمىزغا پۈتۈن ساۋاقداشلىرىم نامىدىن تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. بىز 5 يىل ئىلگىرى ھېچنېمە، دىنىي جەھەتتە ھېچقانداق بىر بىلىمىمىز يوق ھالەتتە ئىدۇق. شەخسەن مەن يېڭى مەكتەپكە كىرگەن چاغدا ھېچنېمە بىلمەيتتىم. ھازىر مانا ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئىسلام ھەقىقىتىنى چۈشەندىم. ئالدىمغا قانداق بىر ئەرەبچە ماتېرىيال كەلسە، ئەرەبچە كىتاب كەلسە، ئاللاھنىڭ ئىزنى بىلەن ماتېرىياللاردىن پايدىلىنىپ، كۆرۈپ چۈشىنىۋالىدىغان بولدۇم. ئەلھەمدۇلىللا. بۇ نەتىجىلەر ئوقۇتقۇچىلىرىمىزنىڭ جاپالىق تۆھپىسى، ئائىلىمىزنىڭ بىزنى قوللاپ-قۇۋۋەتلىشى ۋە بىزنىڭ تىرىشىپ ئۆگىنىشىمىز بىلەن قولغا كەلدى. بۇ جەرياندا ئۇستازلىرىمىزنىڭ تارتقان جاپاسىنى بىر ئېغىز گەپ بىلەن تۈگەتكىلى بولمايدۇ. ئۇستازلىرىمىز ھەممە ئادەم شېرىن ئۇيقۇدا ئۇخلاۋاتقاندا ئورنىدىن تۇرۇپ، كىچىك بالىلىرىنى تەييارلاپ، سائەت 8گە مەكتەپكە كېلىپ بولىدۇ. ئەتىگەندىن كەچكىچە بىزگە دەرس ئۆتىدۇ. كەچتە ھېرىپ-ئېچىپ ئۆيگە بېرىپ، بالىلىرىنىڭ تامىقىنى تەييارلايدۇ. تۈگىمەس ئۆي ئىشلىرىنى قىلىدۇ. ئەتىكى دەرس ئۈچۈن دەرس تەييارلايدۇ ۋە كىتابنى قۇچاقلىغان پېتى ئۇيقۇغا كېتىدۇ. بۇ يۇقىرىدا مەن تەسۋىرلەپ ئۆتكەن بۇ بىر كۈنلۈك ئىشلار. ئەمما ئۇستازلىرىمىز 5 يىلدىن بېرى ھەر كۈنىنى مانا مۇشۇ بىر كۈندەك داۋاملاشتۇرۇۋاتىدۇ. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۇ جەرياندا قانچىلىغان يامغۇرلار ياغدى، قارلار ياغدى، قەھرىتان سوغۇق، قۇمۇل ئىسسىقلار ئۆتتى. قانچىلىغان قېتىم كېسەل بولۇپ، جانلىرى پۈتۈپ كەتتى. ئۇيقۇسىزلىقتىن كۆزلىرى ئىششىپ كەتتى. بالىلىرى ئاغرىپ، ئانا قۇچىقىغا تەشنا قالدى. ئەمما ئۇستازلىرىمىز مۇقەددەس ئۇلۇغ خىزمىتىنى بوشاشماستىن داۋاملاشتۇردى. بۇ مۈشكۈللەرنىڭ بىرىمۇ ئۇلارنىڭ ئۆيدە راھەتچە ئارام ئېلىشىغا سەۋەب بولالمىدى. مەن قاتتىق چارچىغان، ئاغرىپ قالغان كۈنلىرىم مەكتەپكە بارماي چىقىدىم. لېكىن ئۇستازلىرىمنىڭ ئاشۇ بالىلار ئارىغا كەچ كىرگەن پېتى مەكتەپكە بېرىدىغانلىقىنى ئېسىمگە ئالىمەن. بىز ئۇستازلاردىن پەقەت كىتابتىكى ئىلىمنىلا ئۆگەنمىدۇق، بەلكى قانداق ئادەم بولۇشنى، جاپا-مۇشەققەتلەر ئالدىدا قانداق تۇرۇشنى، جاپا-مۇشەققەتلەر ئالدىدا قانداق تىك تۇرۇشنى، ئىسلامىي ئايالنىڭ ئەخلاقىنىڭ قانداق بولىدىغانلىقىنى ئۆگەندۇق. ھەر بىر ئىشىمىزدا ئۇستازلىرىمىزنى ئۈلگە قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئەمما ئۇستازلىرىمىزدەك بولالمايۋاتىمىز. ئى ئۇستازلىرىم، سىلەر بېشىمىزنىڭ گۈل تاجى، قەلبىمىزنىڭ ئىپتىخارى. سىلەر ئۈچۈن قانچىلىك دەبدەبىلىك سۆزلەرنى ئىشلەتسەممۇ، قەلبىمدىكى ھېسلارنى ئىپادىلەشكە تىلىم ئاجىزلىق قىلىدۇ. ئۇستاز، مۇشۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن ساۋاقداشلىرىم نامىدىن ھەممىڭلاردىن رازىلىق سورايمەن. بىلىپ-بىلمەي ھۆرمەتسىزلىك قىلىپ قالغان بولساق، كۆڭلۈڭلارنى رەنجىتىپ قويغان بولساق، كەچۈرۈم سورايمەن. شۇ ئاندا بۇرۇن بىز بىلەن بىللە ئوقۇغان ساۋاقداشلىرىم كۆز ئالدىمغا كېلىۋاتىدۇ. كاشكى، بۈگۈن مەكتەپ پۈتتۈرگەنلەرنىڭ سېپىدە بىللە بولغان بولساق، نېمە دېگەن ياخشى بولاتتى؟ ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن دەرستىن توختاشقا مەجبۇر بولۇپ قالغان ساۋاقداشلىرىمنىڭ دەرسنى داۋاملاشتۇرۇشىنى ئۈمىد قىلىمەن. ۋە باشقا يەردە ئوقۇۋاتقان ساۋاقداشلىرىمغا ئۇتۇق تىلەيمەن. ئەلۋەتتە، بىزنىڭ دەرسلىرىمىزنى ئاخىرغىچە داۋاملاشتۇرۇشىمىزغا ئائىلىمىزدىكىلەرنىڭ قوللىشى مۇھىم بىر سەۋەب بولدى. بەزىلىرىمىز بالىلىرىنى باققان ھالەتتە، يەنە بەزىلىرىمىز بولسا ئۆي-ئوچاقتا ھالەتتە تۇرۇپ، ئوقۇپ مۇشۇ كەمگە كەلدۇق. ۋەتەندىكى ئاتا-ئانىلىرىمىز بىزنىڭ دۇنيا ئاخىرەتلىك بەخت-سائادىتىمىز ئۈچۈن مېھرىمىزدىن كېچىپ، مېھرىمىزدىن كېچىپ، نۇرغۇن بەدەل تۆلەپ، بىزنى بۇ يەرگە ئوقۇشقا ئەۋەتتى. كاشكى ئۇلارمۇ بىزنىڭ بۇ كۈنىمىزنى كۆرگەن بولسا ھە. مەن 5 يىل ئىلگىرى دەل مۇشۇ كۈندە، يەنى 8-ئاينىڭ 12-كۈنى ۋەتەندىن ئايرىلغان ئىدىم. ئاللا ئۇلارنىڭ تارتقان ھەر بىر ئەزىيەتلىرى، ھىجران ئازابلىرىنىڭ بەدىلىگە پۈتۈن گۇناھلىرىنى مەغپىرەت قىلىپ، فىردەۋس جەننەتلىرىگە كىرگۈزسۇن. ئامىن. ۋە بۇ يەردە بىز بىلەن بىللە ياشاۋاتقان ساۋاقداشلىرىمنىڭ ئۇلارنى قوللاپ-قۇۋۋەتلىگەن جاپاكەش ئاتا-ئانىلىرىغا، قېرىنداشلىرىغا، كۆيۈمچان يولداشلىرىغا كۆپچىلىك نامىدىن رەھمىتىمنى بىلدۈرىمەن. ۋە شۇنداقلا ھەر ۋاقىت مېنىڭ ئارقامدا تۇرۇپ، ماڭا يار-يۆلەك بولغان يولدىشىمغا ئالاھىدە تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. بىر ئۆي-ئوچاق ئايالنىڭ پۈتۈن كۈن مۇنتىزىم ھالەتتە نەچچە يىل ئوقۇيالىشى ئاسان گەپ ئەمەس. مەن ئوقۇش بىلەن بولۇپ كېتىپ، ياخشى بىر ئايال بولالمىدىم. ھەتتا پاراڭلىشىپ ئولتۇرغۇدەك، بىر يەرلەرگە بىللە بارغۇدەك ۋاقىت چىقىرالمىدىم. تاماقنىمۇ ۋاقتىدا يېتىپ بېرەلمىدىم. ھەتتا ئۆيگە كەلگەن دوستۇمنىمۇ لايىقىدا كۈتەلمىدىم. ئەمما يولدىشىم مەندىن ھېچ ئاغرىنمىدى. بەلكى مېنىڭ ياخشى ئوقۇشۇمدىن ئىلھام بەردى. سالامەتلىكىم ياخشى بولمىغان ئەھۋالدا دەرستىن قالماسلىقىم ئۈچۈن مەكتەپكە ئاپىرىپ ئەكەلدى. ئاللا سىزدىن دۇنيا ئاخىرەتتە رازى بولسۇن. ئەمدى گېپىمنى قىسقا قىلاي. بىزنىڭ ھېكايىمىز سۆزلىسەم تۈگىمەيدۇ. مېنىڭ بۇ مەكتەپتە ئۆتكەن 5 يىلىم ھاياتىمنىڭ ئەڭ مەنىلىك ئۆتكەن كۈنلىرىدۇر. بۈگۈن ھەممىمىز ئوقۇش پۈتتۈردۇق. ئەمما ئىلىم بىلەن بولغان ھاياتىمىزغا ئەمدى قەدەم قويدۇق. ئىلىم ئوقۇش بىلەن تۈگەپ قالمايدۇ. ئىنشائاللا، بىز ئوقۇشىمىزنى، ئىزدىنىشىمىزنى ھاياتىمىزنىڭ ئاخىرىغا قەدەر داۋاملاشتۇرۇشنى ئۈمىد قىلىمىز. ئاللا بىزگە داۋاملاشتۇرۇشنى مۇۋەپپەقىيەت بەرسۇن. ئامىن. ئىلىمىزنى دۇنيا ئاخىرەتتە مەنپەئەت بەرسۇن. ئوقۇش ئارزۇسىدا بولغان.